الرحمن الرحیم السلام علیکم دیکھ رہے ہو تسی اپنا کرنانا چینل تے میں ہاں تہاڈا میزبان ہیر صاحب پرہاں واسطے روزانہ دی نویں دی نویں ویڈیو لے کے آوی دا انشاءاللہ امید کرنا جو ویڈیو تہاڈے پسند آندی ہے تسی لائک بھی کردے ہو شیئر بھی سب سے پہلا اپنے چینل نوں کرنا سبسکرائب تے بیل آئیکن دا بٹن ضرور دبانا تاکہ ساڈی نویں ویڈیو جیڑی ہے تہاڈے تک بآسانی پہنچ سکے سلسلے وار ویڈیو ہے جی جمعہ رات دی تاریخ آج بنتی ہے 6 تاریخ جدا تحصیل گجرات 7ویں مہینے کی 6 تاریخ بنتی ہے پنڈ صاحب لکھو مدثر گجر کی ویڈیو ہے تے جمعہ رات کی ویڈیو ہے سلسلے وار ویڈیو ہے اتوار کی ویڈیو کی کیوں مس ہوئی ہے کیونکہ 2-4 دن جڑے رہنا عید تے اودی وجہ تھی جانور لین نہیں نکلیا آج جانور جڑے اتھے کھڑے نے 6 جڑیاں ویکھیاں سی 2-3 پتہ نہیں او کتھے گئے نے انہاں مدثر کو پوچھنا تہاڈے سامنے آ جاندی ہے گل باقی سارے بھراواں نوں کہندے جی اج صاحب ویڈیو جڑے سٹارٹ کرنی ہے نا ناں نہیں لینا سارے جتنے بھی پیار محبت کرن والے نے ویکھن والے نے سارے بھراواں نوں ساڈی طرفوں دعوان سی مبارک اپنا گزشتہ عید مبارک کہہ دینا ہے اج عید گزری نوں تے 6-7 دن ہو گئے نا کل 8 دن اپنا 8 دن پورے ہو گئے جمعہ رات دے ٹھیک ہے جی 7 دن تے مکمل ہو گئے نا تے باقی اللہ خیر کرے سارے بھراواں دی مہربانی ہے محبت ہے پچھلی جمعہ رات عید آئی اس دی پچھلی جڑی ہے نا اتوار اودے تے ویڈیو بنائی ہے تے جانور اج ویکھو تے طبیعت خوش ہو گئی جانور لوے تے باقی سامنے آ جان دے پیچھے اولے والی گل کوئی سارے بھراواں دی مہربانی محبت دا شکریہ جتھے جتھے بھرا ویڈیو ویکھدے ہو کمنٹس وی کردے ہو لائک وی بھائی رمضان بٹ رمضان ہی ہے نا رمضان بٹ ضلع تحصیل گجرا والا شہر محلہ بختا والا حال مکی مسودیا گاہ بھی لے کے گئے نے انہاں کہہ دی حاجی صاحب نو سلام دیو پوری ٹیم نو اور جڑے انہاں دے جانن والے نے ویکھن والے نے سارے نو ساڈی طرفو سلام اے مدثر نے جی ویڈیو سٹارٹ کیتی پہلا اے دسیا گیا ہے گام بھائی نے لے کے گئے نے لو جی بھائی رمضان صاحب بٹ صاحب اللہ پاک کو خوش رکھے صحت دے دے تندرستی دے دے جانور چمنا دے دے اے تہاڈی مہربانی اے محبت اے تہاڈی اللہ پاک خوش رکھے جی لو جی جانور ویکھنے 6ویں گلاں پوچھنے گجر کولوں باقی اللہ خیر کرے سارے بھراواں دی مہربانی ہے محبت بھراواں نوں جتھے جتھے بھرا ویڈیو ویکھدے ہو کمنٹس وی کردے ہو لائک ہوئے اللہ خیر کرے آو جی ویڈیو شروع کریے السلام علیکم بسم اللہ صاحب وعلیکم السلام سناؤ کیا حال ہے ٹھیک ہو دعاواں گجر صاحب جڑے بھراواں نوں سارے نوں گزشتہ عید مبارک کہہ دتی اللہ پاک خوش رکھے اللہ پاک انہاں نوں خوش رکھے محبت کردے نے پیار کردے اچھا کنے جانور ویچے جی اج صاحب آنی ہے جی 8 گاواں جی تے ایک مجھ ٹھیک ہے 9 جانور جی ایک مجھ ایکوڈ پہلے چوندی ارشد لمبردار لے گئے جی ٹھیک ہے جی صحیح ایک گاں گئی جی اردو والے سروس موڑ اردو والے ٹھیک ہے ٹھیک ہے بالکل ایک بھائی ہے نا جی تسی دس رہے رمضان بٹ بٹ صاحب نے کھڑی بٹ صاحب آئے ہیں یا سعودی ہی نے آئے اچھا آئے ٹھیک ہے تے اون آپ آگ کھڑی ہے آگ صبح کھڑی ہے صحیح ہے لو جی اللہ خیر کرے ہن 6 نے پیچھے جی 6 تے سوئی ایک بھی نہیں ہے کیا ہے جی ایک سوئی ایک سوئی ہے 5 سون والی ہے جی جی اللہ خیر کرے بھرا ویڑیاں ویکھن دے دن انشاءاللہ بھرا طبیعت خوش ہوے دی جانور چنگے نے تھن سونے نے عمرہ چنگیاں لیا مڑیا گا نمبر 1 لیا پہلے نمبر تے پہلے نمبر تے لیا جرسی فریدیاں کیوں گجر صاحب جرسی فریدیاں نہیں جرسی دہاڑے لیندی جی 8-10 اچھا ٹھیک ہے جی ویڑی ماشاء اللہ ہر پاس سونی جی تھن پھال بھی سونا سو عمر بھی چنگی ہے شکل بھی چنگی ہے لو جی ڈچ بھی آ جائے اینڈ تے انشاءاللہ ڈچ دا بھی کرانے ہیں بھراواں نوں شو کرانے ہیں انشاءاللہ کرانے لو جی گال سناؤ جی گال پہلا نمبر بسم اللہ کر کے پہلی ویڈیو ہے دو بعد جی جی ہیں اج صاحب جائز ریٹ ہون کیونکہ کافی دنوں دے بھرا ویکھدے نے بے فون آئے ہونے نے تو بڑے بڑے فون آئے ہاں جی اللہ خیر کرے جی جڑے جڑے بھراواں دے نصیباں جنے لے لین دے جی اج صاحب کسے بھرا دے آ جائے ویڑی پسند ہاں پکا پیٹا مول ہوئے دا کسے بھرا نوں چنگی لگے تے منگوا لے دا
پہلے سوئے بھی انہاں کو دودھ 23-24 کلو کر دی رہی جے کو پراواں دے نصیب جنا لینی لو جی سائی وال کاٹے جرسی تے فریزین وی ہے تری کراس نے جی جی ہے بھائی ہے جی انج گل میں کہنا چیز چنگی تے دیہاڑے کنے کو کاٹ جے دیے دیہاڑے ہی ایسا 4-5 کڈی جانے 4 تے 5 جی ٹھیک ہے لیکن چیز سونی اللہ پاک نصیب کرے جتھے بھی جانا سنا جیڑی گاں دا وی تھن چھٹا ہویا دسیو نہیں یہ آتی ہوے تے جانور چنگے لے آندے نہیں کاٹ کے جی گرمی شرمی والی گاں سڈے کوئی بھی نہیں نظر آ گئی جی ٹھیک ہے اچھا یہ دکھے تو پتا نہیں کر دیا 4-45 جرسی جی دیکھو ماشاء اللہ جی کیا بات اللہ پاک دی یاتیاں کرے تیسری ਅਜੇ 6 ਦੰਦ ਜੇ ਜਿਹੜੀ ਗੱਲ ਹੋਵੇ ਦੀ ਪੱਕੀ ਹੋਵੇ ਠੀਕ ਹੈ ਅਜੇ ਦੋ ਦਾਣੀਆਂ ਕਣੀਆਂ ਕੋਈ ਕੱਢੀਆਂ ਸਹੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਯਾ ਕੀ ਹੋਵੇ ਤੇ ਗੱਲ ਨਸੀਬ ਦੀ ਹੈ ਗੁਜਰਾ ਹੈ ਭਾਈ ਨਸੀਬ ਚੰਗੇ ਹੋਣੇ ਚਾਹੀਦੇ ਨੇ ਜਾਨਵਰ ਸੋਹਣਾ ਰੰਗ ਚੰਗਾ ਕੁੱਲਾ ਸੋਹਣਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਲੱਗਿਆ ਕਮਾਲ ਦਾ ਹਾਂ ਜੀ ਭਾਈ ਸਾਹਿਬ ਵੈੜੀ ਜਿਹੜੀ ਹੈ ਨਾ ਸਾਡੀ ਜੀ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਮੁੱਲ ਪਿਆ ਚੱਲਦਾ ਹੈ ਨਾ ਵੈੜੀ ਸਾਡੀ ਹੈ 5.5 ਦੀ ਅੱਛਾ ਲੇਕਿਨ ਉਹ ਮੁੱਲ ਨਹੀਂ ਲੈਣਾ ਸਹੀ ਹੈ ਜਿਹੜੇ ਭਰਾ ਨੂੰ ਚੋਖੀ ਚੰਗੀ ਲੱਗੇ ਦੀ ਉਹਨੂੰ 4-65 ਦੀ ਦੇ ਛੜਾਂ 4 ਲੱਖ 4,65,000 ਰੁਪਏ ਦੀ ਦੇ ਛੜੋ ਦੇ ਫਾਈਨਲ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਕਰਕੇ ਬਿਲਕੁਲ ਕੀ ਹੋ ਜਾਏਗਾ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਚਲੋ ਫੇਰ ਵੀ ਹੋ ਜਾਏਗਾ ਚਲੋ ਅੱਲਾ ਖੈਰ ਕਰੇ ਤੋਂ ਲਿਆ ਜੀ ਮੁੜਿਆ ਅੱਗੇ ਗਾਂ ਨੰਬਰ ਵਹਾਓ ਜੀ 4 چنگیا پان دیا مارو تھوڑا بہت جرسا بڑے مزے کی گل ہے فریزین ہو کے جرسی ہو کے گرمی کا پتا ہی نہیں ٹھیک ہے وہ ہوں وہ کنو آخر چنگی لگے ویڑی پہلے ویڑی 21-22 کلو دودھ انہاں کو کردی نی انہاں دسیا سن جی ہن دوجے نے اچھا کسے بھرا نو چنگی لگ گئی ہاں سینل سینل ایکو ریٹ ہوے دا 4-75 4-75 دو دہاڑے دو ڈنگ اگے کے پیچھے کے امرے لائی نا جی جی
یہ کوئی گل نہیں آکی جاندی جانور شکل مہندرا ویکھو چھڑا جانور دی ہائٹ شکل بھاؤ اگلی گل پراواں تے فیصلہ آپ کرن دے جی جی بالکل بالکل جانور چنگا لگے ماشاءاللہ دا کمنٹس ضرور آونا چاہیے کی گل بات اے جی اج صاحب اللہ پاک رکھی خیر خیر دیا گلا نے ٹھیک ہے جیڑا بھرا لے گیا نا یاد کرے دا میں منو شے دتی نے ٹھیک ہے چولستان کی لایا بچی جی کوئی بات مڑیا سونی ہے بچی بھائی ہاں جی سوا دوجا لایا کن بولا کڈیا تھی گرمی دہڑے ہو گئے تقریباً چار دن ٹھیک ہے ہوں بھی گاہ نے تھلے 12 کلو ٹائم کا دھد ہے 12 کلو اس ٹائم ٹائم کا دھد 12 کلو ادھر ویکو نا دھد بھی جکن ماجدہ ہوں تو پہلے دس اچھا جی ہوں ایک گل گزرا جی سنا دے صاحب جانور ہے نا سونے جی گل ہے بھائی بچی لگے بھائی گاہ بہا ایک بار چھڑ کے لیکن مول نہیں لانا جہاں برا نو چنگی لگی فائنل 575 دی ریس رن پونا 6 جی ہاں جی شکریہ جتنے جتنے